के मुश्किल कुशा वसे आलम हसीनों के मुश्किल कुशा वसे आलम फकीरों के हाजत مشکل کو مشکل نہ پایا قسم ہے کہ مشکل کو مشکل نہ پایا کہا ہم نے جس وقت یا غوثِ اعظم امداد کن از بندِ غم آزاد دردینو دنیا شاد کن یا غوثِ اعظم دستگیر امداد کن امداد کن تیرے ہاتھ میں ہاتھ میں یہ دیا ہے تیرے ہاتھ میں ہاتھ میں آزاد کن در دینوں دنیا شاد کن در دینوں دنیا شاد کن یا غوثِ اعظم نکالا ہے پگلے تو ڈوبے بندے غم آزاد کن در دینوں دنیا شاد کن در دینوں دنیا شاد کن یا غوثِ اعظم کن امداد کن کہیں کسے جا کر حسن اپنے دل کی کہیں کسے جا کر حسن اپنے امداد کن از بندِ غم آزاد کن در دینوں دنیا شاد کن در دینوں دنیا شاد کن یا غوثِ اعظم دستگیر امداد کن امداد کن ماہ ماہ محتاج تو حاجت روا المدد یا غوثِ اعظم سیدا مشکلات بے عدد دار ماں المدد یا غوثِ اعظم پیر ماں تو فیلِ حضرت دستگیر دشمن ہوئے زیر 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 تو فیلِ حضرت دستگیر دشمن ہوئے زیر
ਸਿਆ।